اچھا ویور، ماشاءاللہ ٹیکنیکل حاجی نعمان صاحب ساݙے غریب خانے تے تشریف گھن، انہاں the page ہݨ نواں نواں بݨایا نے، فیس بک نواں ہے نا؟ جی ہاں، نواں، بالکل نواں بݨایا۔ نواں پیج بݨایا نے، فریش پیج ہے، ٹیکنیکل حاجی نعمان۔ اوہی ٹیکنیکل حاجی نعمان۔ ٹیکنیکل حاجی نعمان دے نام تے۔ ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ تے اساں یار، اساں تہاکوں پچا، اللہ پاک لیکن انہاں ہک ٻئی ڳالھ کیتی ہے کہ اساں جمعے والی وار ٻالاں کوں بغیر روٹی نہیں کھاندے، ٻالاں توں سمجھ تے ڳئے وے نا۔ سیف ڈیرے وال سمجھ ونڄو، ذالیاں ݙاڈھیاں ہوندین، کٹیندین پچھے نہیں تاں اڳلا جرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ صحت پہ ٹھیک ہے؟ میں محمد حفیظ سوزن، میرا یوٹیوب چینل، فیس بک پیج دامان رنگ۔ امید کرنا سب دوست احباب خیر و عافیت نال ہوسو، خوش باش نال راضی ہوسو۔ اللہ دے کرم تے فضل نال اڄ دی ویڈیو دا کریندے پئے آغاز، لیکن اوندے کوں پہلے ہک چھوٹی جہی نکی جہی ریکویسٹ ہے تہاݙے ویوراں کول کہ میرے چینل کوں سبسکرائب کر گھنو، پیج کوں فالو کر گھنو۔ ولا شروع کریں میں ذمہ دار نہیں ویڈیو۔ اچھا ویور، اڄ ہݨ کپڑے چاتی کھڑاں تے بنین وغیرہ، شیمپو وغیرہ، بنین وغیرہ چاتی کھڑاں تے اڄ جمعہ، سب توں پہلے سارے دوستاں بھراواں کوں جمعہ مبارک۔ جمعہ حالے پڑھݨ ویندے پئے ہن، تقریباً 1:45 تھیندے پئن۔ ڄل کے فی الحال غسل کرنے، دند دھونے، ولا کپڑے چینج کریسوں، ولا ویسوں جمعہ پڑھݨ، جمعہ پڑھ کے انشاءاللہ ولا اڄ دا ولاگ جیڑھی اڄ دی روٹین تہاݙے نال شیئر کریسوں، ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو۔ تاں فائنلی ویور الحمدللہ غسل کر چھوڑا سے، ہݨ کنگھی شنگھی کرنے، ٹوپی پہنے، انشاءاللہ ولا ڄلدے مسجد دی طرف۔ ٹن ٹن کیوں لش پش تھی نہیں ڳئے، فل تیاری کر چھوڑی سے اللہ دے حکم نال۔ تے ڄلدے پئے مسجد طرف انشاءاللہ، تے ولا ملدے ہیں۔ ہݨ اپݨی ڳلی کول، گھر کول اپݨے نکلا نا، اپݨے گھر کول تے اپݨی ڳلی دے وچ وداں۔ سو سجیندے پئے سو پہلے چادر پائی وداں، چادر کونی تے چادر کدھر مزہ نہیں کریندی پئی، ولا لہا سٹی ولا۔ چادر گھر رکھی ہے نا۔ اچھا، میری بیک سائیڈ تے پچھوں ویور ݙیہدے پئے سو ڳلی دے وچ کلیاں لڳی کھڑے ہن، تے تہاکوں معلوم ہے، ویڈیو ݙٹھی اس نے، میرا چاچا آیا عمرے چوں، تے ساݙی بیٹھک تے جیڑھا نا کلیاں لڳے کھڑے ہن۔ تہجد the time تھیندے، میں اللہ دے ذات کوں میرا سوال کریسی، اوندا سماں وی جاسی، میں اللہ کوئی بندہ آوے، میں ستا پیام، بڑی تھکاوٹ ہئی، لیکن عبادت کون ہے؟ علماء۔ ہاں۔ تاں فائنلی ویور الحمدللہ جمعہ نماز پڑھا سے، جمعہ نماز پڑھ کے واپس ڳلی دے وچ آندے پئے، دوست نال ودن ڳالھ گپ مرینے آنے تے سارا دیہات دا ماحول اینوں بھائی۔ پتہ کیتا جو آ کے میں دیکھا، وہ پتہ کرنا۔ ماشاءاللہ ویور سامݨے ݙیہدے پئے وے، ساݙی بیٹھک سجی کھڑی ہے، چاچا میرے عمرے کول آئے تے سامݨے جھنڈیاں نال بیٹھک سجائی پئے۔ گھر آ کے آ ڳئے، گرما گرم دودھ پتی چائے پیندے پئے، بسم اللہ نہیں تاں میں کلا کلا پیندا۔ حاجی نعمان صاحب، ٹیکنیکل حاجی نعمان صاحب ساݙے غریب خانے تے تشریف گھن آئن۔ تاں بہت شکر گزار ہیں کہ ساݙے ایندے آ ڳئے وے۔ باقی کوئی آوݨ دی تکلیف نہیں؟ نو، نو، الحمدللہ کہ سارے ݙٹھے بھالے۔ آ ونڄو۔ کیویں حال ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ بس اے میں موٹر سائیکل اور تے کیتا۔ اچھا ویور، ماشاءاللہ ٹیکنیکل حاجی نعمان صاحب ساݙے غریب خانے تے تشریف گھن آئن۔ ٻہوں نواراں کوں حاجی صاحب نال رابطہ ہئی پیا کہ حاجی صاحب ہوݨی پہلے آہدن یار ساݙے کول لنگھ آؤ، دعوت کھا ونڄو، ساݙی قسمت ہی کونی دعوت والی، تاں نہیں کھا سکے۔ انشاءاللہ ویسوں ضرور حاجی صاحب ہوݨ دے آستانے تے چکر لیسوں۔ انشاءاللہ۔ لیکن الحمدللہ انہاں دے تہہ دل کوں مشکور ہیں کہ ساݙے اتنا پندھ کر کے 20، 25 کلومیٹر سفر کر کے ساݙے کول آئے ٻیٹھے ساݙے گاؤں دے وچ۔ تاں حاجی صاحب ماشاءاللہ وی ہک یوٹیوبر ہے تے ساݙے کول اچھا یوٹیوبر ماشاءاللہ جیڑھا انہاں دا ساݙے کول وݙا تاں اپݨا حفیظ بھائی ہوݨا ہی۔ تے مہربانی سئیں تہاݙی۔ باقی ٹیکنیکل حاجی نعمان دے ناں تے انہاں the channel ہے یوٹیوب تے۔ تے سکرین شاٹ ہی تہاکوں انہوں ݙسدا پیا ہوسی۔ باقی انہاں the page ہݨ نواں نواں بݨایا نے، فیس بک نواں ہے نا؟ جی ہاں، نواں، بالکل نواں بݨایا۔ نواں پیج بݨایا نے، فریش پیج ہے، او ٹیکنیکل حاجی نعمان۔ اوہی ٹیکنیکل حاجی نعمان۔ ٹیکنیکل حاجی نعمان دے ناں تے اوکوں تساں لازمی فالو کریسو۔ ساݙے ڈیرے وال بھرا ہن، سرائیکی بھرا ہن، تاں ایویں پیار محبت جیویں میݙے نال ودھیندے وے، ورتیندے وے، تہاݙا ٻہوں شکر گزار ہاں۔ کہ حاجی صاحب کوں وی ایویں پیار محبت ݙیسو کہ حاجی صاحب میکوں آکھن سہی کہ تیݙے ویوراں جیڑھا ہے نا میکوں ٻہوں سپورٹ کیتی ہے۔ حفیظ بھائی دے ٻہوں مشکور ہے کہ ایݙا قیمتی وقت جو ساکوں ٹائم ݙتا نے، صرف ہکی کال دے اتے لبیک کیتا نے، آکھا نے کہ آؤ جی، موسٹ welcome, لڳے ہو، ݙینہہ ہووے رات ہووے، 24 گھنٹے ساݙے دروازے کھلے ہن، ساݙے موسٹ welcome. ساکوں اے سݨ کے ٻہوں خوشی تھئی ہے، حالانکہ ساݙے سرائیکی بھرا ہن۔ تے اللہ تہاکوں نیکی ݙے۔ سرائیکی دے ماݨ ہن، بڑا اچھا چینل چلیندے پئے ہن، دمان رنگ۔ دمان دا مطلب ہے کہ ہک ویران جگہ، ہک سُکی جگہ، لیکن اڳوں جیڑھے نال رنگ دا انہاں نے ٹچ ݙتا تے ہݨ دمان دمان نہیں رہی، ہݨ دمان کوں اللہ دا ٻہوں رنگ لڳ چکا ہے۔ تے ماشاءاللہ بڑی اتھوں دے ایم این اے، ایم پی اے نکلن کافی۔ ساݙے ابا شہید گدی نشین ہن، شیخ یعقوب صاحب بݨا سے، اے اساݙے اکھیاں دے ماݨ ہن۔ تے اساں سارے سرائیکی بھرا ہیں، سرائیکی کلچر کوں اجاگر کرینے ہیں، سرائیکستان صوبے دی بھرپور مذمت کرینے ہیں۔ کرو اور جلد از جلد اساں کوں صوبہ سرائیکستان چاہیدا ہے۔ سرائیکی بھراواں کوں ساݙا ڈھیر ڈھیر سلام تھی ڳیا۔ اپݨا ٻہوں خیال رکھیسو، اللہ حافظ۔ تے جنہاں دوستاں نے ساݙے حالے چینل کوں سبسکرائب نہیں کیتا، چینل کوں سبسکرائب کر چھوڑن، بیل آئیکن دے بٹن کوں پریس کر چھوڑن۔ اساں بالکل یوٹیوب تے، فیس بک دے اتے نواں پیج بݨایا ہے، ٹیکنیکل حاجی نعمان دا، اوکوں ضرور فالو کر چھوڑیسو، تہاݙی ٻہوں ٻہوں مہربانی۔ انشاءاللہ فالو کریسو۔ تے باقی جتنے وی سرائیکی یوٹیوبر میری ویڈیو ݙیہدے پئے وے یار، آواز اٹھاؤ سرائیکی زبان واسطے، سرائیکی صوبے واسطے۔ تے انشاءاللہ، انشاءاللہ جیویں حاجی صاحب ہݨ لے پن نا، ساݙا حق اتھاں رکھ، انشاءاللہ ایوان دے وچ جیڑھے ہݨ الیکشن تھیسی، انشاءاللہ اے آواز بلند کریسوں۔ باقی سر، تہاݙے ٻہوں شکر گزار ہیں کہ تساں ساݙے لنگھ آئے وے، ساݙے ٹپ آئے وے۔ اللہ پاک تہاکوں عزت ݙیوے۔ الہی آمین۔ تے انشاءاللہ حاجی صاحب ہݨ تھوڑا جیہاں تکلف ہے، جیڑھا ساݙے کول خدمت تھیندی ہے، ساݙے غریب خانے کوں، جیڑھی ساݙے ہستی مطابق حاجی صاحب ہݨ انشاءاللہ خدمت ہی کریسوں۔ ہاں جی، ہاں۔ ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ وٹیاں دا میلہ تہاݙے پاسے ٻہوں تھیندا ہے نا؟ ہاں، میلہ ہے، شیروال ویسی۔ اچھا، نزدیک ہے۔ اچھا، فائنلی ویور آئے کھڑے ہیں اپݨی نہر دے اتے، نہر دے کنارے تے نعمان بھائی نال ودن تاں بیٹھک تے بیٹھے رہے، گپ شپ لئی سے۔ تساں نعمان بھائی دی ویڈیو وی ݙیکھ گھنسو، ماشاءاللہ ٻہوں اچھی گپ شپ لڳی ہے۔ سرائیکی بھرا ارسلان بھائی وی ساݙے نال کھڑن۔ تے ہݨ حاجی صاحب ہݨ کوں آہدے تاں ٻہوں رہے یار روٹی کھا کے ونڄو، لیکن اے آہدے پئن کہ نہیں یار ساݙا سفر ہے زیادہ تے اساں یار اساں تہاکوں پچا اللہ پاک لیکن انہاں ہک ٻئی ڳالھ کیتی ہے کہ اساں جمعے والی وار ٻالاں کوں بغیر روٹی نہیں کھاندے، ٻالاں توں سمجھ تے ڳئے وے نا۔ صاحب ڈیروال سمجھ ونڄو، ذالیاں ݙاڈھیاں ہوندن، کٹیندن پچھے نہیں تاں اڳلا جیڑھا نا تھوڑا انتے ہوندے دیوار گزارو نا۔ ہاں۔ تے ٻیا اساں حفیظ بھائیاں کوں اپݨی دعوت ݙیندے پئے، ساݙی دعوت قبول کرن۔ انشاءاللہ، انشاءاللہ، اسپیشلی ڈیرہ اسماعیل خان آون، ساݙے غریباں ڈیرے دے اتے آون، اساں موسٹ welcome کریسوں۔ انہاں کوں خصوصی دعوت ݙیوݨ سے اور انہاں ساݙی دعوت قبول کیتی۔ اساں انہاں دے ٻہوں مشکور و ممنون ہیں۔ ویور میرے ݙیہدے رہنے، جتھاں کھاوݨ دی پروگرام ہوئے، میں جھٹ پٹ پہنچدا، لیکن اس واری کتنا مصروف بندے ہیں۔ ہاں، بالکل۔ تے آسوں انشاءاللہ۔ باقی تہاݙے ٻہوں مشکور ہیں کہ اساکوں اتنا اتھاں آ کے عزت ݙتی نے، عزت بخشی نے۔ باقی ساݙی اگر خدمت وچ کوئی کمی رہ ڳئی تاں معذرت۔ نہ بابا، نہ بابا، نہ۔ تے انشاءاللہ وت ملاقاتاں تھیسن، اللہ دے حکم نال۔ انشاءاللہ۔ ٻہوں مہربانی سر، شکریہ۔